بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. بادئ ذي بدء مبارك على أمة الحبيب المصطفى صلى الله عليه وسلم، وعلى أهل باكستان خاصة، على أهل سيالكوت، على أهل بيت صاحب هذا البيت المبارك، وعليكم ذكرى ميلاد النبي صلى الله تعالى عليه وسلم، الذي قال في حقه جل وعلا: وما أرسلناك إلا رحمة للعالمين. शेख साहब ने हम्दुस्सलात के बाद फरमाया कि नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के मौलूद शरीफ की घड़ियाँ तमाम अहले पाकिस्तान, खुसूसन अहले सियालकोट और ख़ास तौर पर इस घर वाले जिन्होंने इस खूबसूरत बज़म का एहतमाम किया, उनको मुबारकबाद हो। और जो इस खूबसूरत बज़म में तशरीफ़ लेकर आए, हाज़िर हुए महबूब अलैहिस्सलाम का ज़िक्र पाक सुनने के लिए, उनको मुबारक हो। हम ऐसे महबूब का ज़िक्र करने बैठे हैं जिनके मुताल्लिक़ उनका रब्बे ज़ुल जलाल फरमाता है: वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन, क्या महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम, हमने आपको तमाम जहानों के लिए रहमत बनाकर भेजा। مع حضراتكم ومع أصحاب الفضيلة ندخل في مظنة قوله تعالى: وما أرسلناك إلا رحمة للعالمين. أولا قوله وما أرسلناك إلا، هذه كلمة إلا في اللغة العربية تسمى تخصيص، والتخصيص جاء في سياق النفي، جاء في سياق النفي، والتخصيص في سياق النفي يفيد الإثبات، يفيد الإثبات، كما أنك تقول لا إله إلا الله، إلا هذا استثناء وقع في سياق النفي، فهو يثبت أن ما بعد إلا ثابت لهذا فقط. فقوله تعالى وما أرسلناك إلا إثبات إرساله رحمة، وهذه الكلمة في اللغة العربية جاءت نكرة. لماذا؟ لأن النكرة تفيد الشيوع والعموم. فقوله تعالى وما أرسلناك إلا رحمة، رحمة أي شاملة مطلقة ليست مقيدة، لذلك هو كان صلى الله عليه وسلم رحمة بالكون كله، رحمة بالإنسان، مطلق الإنسان حتى الكافر. وما كان الله معذبهم وأنت فيهم، وما كان الله معذبهم وهم يستغفرون. رسول الله رحمة بالحيوان أيضا. كيف؟ حديث العرباض بن سارية رضي الله تعالى عنه قال قال رسول الله إن الله كتب الإحسان في كل شيء، فإذا قتلتم فأحسنوا القتلة، وإذا ذبحتم فأحسنوا الذبحة، وليرح أحدكم ذبيحته وليحد شفرته. لذلك قالوا إن رسول الله صلى الله عليه وسلم يستغفر له حتى الحوت في البحر. لماذا؟ لأنه علم الإنسان قبل كان عندما يمسك الحيوان يقتله بالضرب، لكن جاءت رحمة النبي فاتسعت دائرة رحمته حتى للحيوان، فأصبح الحيوان يذبح على راحته على صفحته ويهراق دمه وهو مرتاح.
إذن رحمته صلى الله عليه وسلم هذه الكلمة وما أرسلناك إلا رحمة، هذه الكلمة التي جاءت نكرة هي تفيد عموم وأنواع وأشكال وأحوال الرحمة كلها. قبلہ قاری صاحب نے پہلے آپ کو تعارف کروایا کہ شیخ صاحب بلاغت کے استاد ہیں، اور بلاغت کے حوالے سے ہی انہوں نے قرآن مجید کی آیہ مبارکہ کی تفسیر کی ہے. میں کوشش کرتا ہوں آپ کو سمجھانے کی. رب ذوالجلال نے فرمایا وما، ما کا مطلب ہے نہیں، ارسلنا کا ہم نے آپ کو بھیجا، الا مگر، رحمتا للعالمین سارے جہان کے لیے رحمت بنا کر. یہاں پر پہلے ما آیا ہے وما ارسلنا کا، اس کے بعد آیا ہے الا. عربی زبان میں جہاں پر ما اور الا دونوں ایک کلام میں آئیں، ما سے نفی ہو اور الا کے ساتھ اس بات ہو، تو جو مفہوم حاصل ہوتا ہے وہ تخصیص والا مفہوم ہوتا ہے. جس طرح کہ آپ نے کلمہ طیبہ دیکھا، لا الہ الا اللہ، یہاں پر بھی پہلے لا ہے، لا بھی نفی کے لیے ہے، اس کے بعد الہ ہے، الہ کے بعد الا ہے. یہاں بھی تخصیص کا معنی حاصل ہے. کیا مطلب ہے کہ اللہ ہی معبود ہے، اللہ کے علاوہ کوئی اور معبود نہیں ہے. اسی طرح وما ارسلناک الا رحمتا للعالمین، آیت میں تخصیص والا مفہوم پایا جائے گا تو مطلب یہ ہوگا کہ اے محبوب صلی اللہ علیہ وسلم، ہم نے آپ کو رحمت ہی بنا کر بھیجا ہے، رحمت کے علاوہ کچھ اور بنا کر نہیں بھیجا. آپ سر کے بالوں سے لے کر پاؤں کے ناخنوں تک سارا جسم رحمت ہے، ہر ادا رحمت ہے، ہر اسوہ رحمت ہے، ہر فعل رحمت ہے. محبوب علیہ السلام کی ساری زندگی رحمت ہے، اور صرف رحمت انسانوں کے لیے نہیں بلکہ محبوب علیہ السلام کی رحمت ساری کائنات کے لیے ہے. بلکہ جس کو اس پوری کائنات میں، انسان ہوں، حیوانات ہوں، جمادات ہوں، مجردات ہوں، جو کچھ بھی ہو، اس ساری کائنات میں جس کو جو بھی رحمت کا کچھ قطرہ یا ذرہ یا حصہ مل رہا ہے وہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ہی کی رحمت کا صدقہ ہے. جس طرح کہ جناب عرباض بن ساریہ رضی اللہ تعالی عنہ، آپ کی حدیث مبارکہ شیخ صاحب نے بطور استدلال نقل فرمائی. محبوب علیہ السلام نے ارشاد فرمایا، اذا ان اللہ کتب الاحسان فی کل شیء، رب ذوالجلال نے ہر شے کے متعلق تمہیں احسان کرنے کا حکم دیا ہے. رب کا حکم ہے کہ جو بھی رب کی مخلوق ہو اس پر احسان کرو. پہلے طریقہ یہ تھا جانوروں کو استعمال کرنے کا، ان کا گوشت کھانے کا، کہ ان کو قتل کر دیا جاتا تھا، مار دیا جاتا تھا. لیکن محبوب علیہ السلام نے فرمایا کہ اب میں رحمت بن کر آیا ہوں، اب جو میرے غلام ہیں ان پر بھی لازم ہے کہ ہر شے پر رحم کریں گے. اب ہر چیز پر رحم ہوگا. وہ جانور جنہیں پہلے قتل کیا جاتا تھا اور اذیت دی جاتی تھی، محبوب علیہ السلام نے فرمایا آج کے بعد جانور کو قتل کوئی نہیں کرے گا، بلکہ اگر اس کا گوشت استعمال کرنا ہے تو اس کو ذبح کرنا ہے. اور ذبح بھی کس انداز میں کرنا ہے؟ محبوب علیہ السلام نے فرمایا فَلْيُحِدْ شَفْرَتَهُ، چھری تیز کرنی ہے، اور تیز بھی جانور کی آنکھوں کے سامنے نہیں کرنی، علیحدہ کرنی ہے. خوب چھری تیز کر کے پھر جانور کو ذبح کرنا ہے، تاکہ جب جانور ذبح ہو رہا ہو تو اس کو کسی قسم کی کوئی تکلیف نہ ہو. تو مطلب اور مقصد اور مراد اور مقصود یہ ہے کہ وہ محبوب صلی اللہ علیہ وسلم جو جانوروں پر اتنے رحیم ہیں وہ انسانوں پر کتنے رحیم ہوں گے، اور انسانوں میں سے جو مسلمان ہیں ان پر کتنا رحم فرمانے والے ہوں گے.
اور مسلمانوں میں جو آپ کے ساتھ محبت کرنے والے ہیں اور محبتوں میں محبوب علیہ السلام کے ذکر کے لیے محفل مولود سجانے والے ہیں، محبوب علیہ السلام کی اپنے ان غلاموں پر رحمتوں کا عالم کیا ہوگا۔ ولما جاء قوله تعالى وما أرسلناك إلا رحمة، وهذه الرحمة كما قلنا أنها نكرة وقعت في سياق النفي، والنكرة تفيد العموم والشيوع، ولكي يؤكد الله سبحانه وتعالى أن هذه الرحمة شاملة لكل الكون قال للعالمين، خصصها لمن؟ للعالمين. الحمد لله رب العالمين ما سوى الله، العالمين ما سوى الله. وقال تعالى وما أرسلناك إلا رحمة للعالمين، أي أرسلناك رحمة شاملة لكل من سوى الله، لكل من سوى الله. لذلك هي عامة شاملة بكل أحوالها وأوقاتها وأصنافها وأنواعها وأشكالها، هي هذه رحمة الله سبحانه وتعالى. لذلك قال عليه الصلاة والسلام إنما أنا رحمة، إنما أنا رحمة مهداة. فنبينا صلى الله عليه وسلم الذي قال الله في حقه وما أرسلناك إلا رحمة للعالمين، أي ما سوى الله. ولما كانت الرحمة أشرف من المرحوم لا شك أن رسول الله كان أفضل الخلق. لذلك قال علماؤنا وأفضل الخلق على الإطلاق نبينا فمل عن الشقاق. كيف عرفتم هذا؟ قال الله قال وما أرسلناك إلا رحمة للعالمين، أي ما سوى الله. وما كان رحمة لا شك أنه أرفع من المرحوم. أيهما أعلى، الرحمة أو المرحوم؟ الرحمة. فبما أنه هو الرحمة إذن هو أشرف من كل الكون. سبحان اللہ، خوبصورت استدلال۔ شیخ صاحب فرماتے ہیں کہ رب ذوالجلال نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، اے محبوب صلی اللہ علیہ وسلم ہم نے آپ کو رحمت ہی بنا کر بھیجا ہے۔ اور رحمت کس کے لیے بنا کر بھیجا ہے؟ فرمایا للعالمین، رب ذوالجلال نے جتنے بھی جہان بنائے ہیں سارے جہانوں کے لیے رحمت بنا کر بھیجا ہے۔ دوسرے مقام پر رب ذوالجلال نے فرمایا الحمدللہ رب العالمین، ساری تعریفیں اللہ کے لیے ہیں جو سارے جہانوں کا پالنے والا ہے۔ یہاں بھی رب العالمین، عالمین کا لفظ آیا، اور اس آیت میں بھی رحمتاً للعالمین، عالمین کا لفظ آیا۔ عالم کا مطلب ہے رب ذوالجلال کی ذات اور صفات کے علاوہ جو کچھ ہے سارے کا سارا عالم میں داخل ہے۔ رب تعالیٰ اور اس کی صفات کے علاوہ جو کچھ ہے سب کچھ عالم ہے۔ تو مطلب یہ ہے کہ رب ذوالجلال کی جس کے لیے ربوبیت ہے، رب ذوالجلال جس کا رب ہے، ہمارے محبوب علیہ السلام اس کے لیے رحمت ہے، اس کے لیے رحمت ہے۔ رب کی ربوبیت سے کوئی شے خارج ہے؟ کوئی کائنات کا ذرہ، کوئی زمین کا گوشہ، کوئی آسمان کا خطہ، کوئی فرشتہ، کوئی انسان، کوئی جن، کوئی شے رب تعالیٰ کی ربوبیت سے باہر نہیں ہے۔ جو کچھ ہے وہ رب کی ربوبیت میں داخل ہے، وہ رب کا مربوب اور رب کا مخلوق ہے۔ تو جو رب کا مربوب اور رب کا مخلوق ہے وہ محبوب علیہ السلام کا مرحوم بھی ہے، محبوب علیہ السلام اس پر بھی رحم فرمانے والا۔ اور اس کے بعد فرمایا کہ اب یہ بتاؤ کہ جہاں بھی رحمت ہوتی ہے وہاں پر دو ذاتیں ہوتی ہیں، ایک وہ جو رحم کرنے والا، اور ایک وہ جس پر رحم کیا جا رہا ہے۔ اب آپ بتائیے کہ رحم کرنے والا اور وہ جس پر رحم کیا جائے، ان دونوں میں سے افضل کون ہے؟
तो जाहिर है जो रहम करने वाला है, आप किसी फ़कीर पर रहम करके उसे कुछ देते हैं तो अफजल कौन है? जो देने वाला है। रहम करने वाला अफजल है। तो इसी आया मुबारका से पता चला कि जब महबूब अलैहिस्सलाम रब्बुल जलाल की सारी मखलूक़ात पर रहम करने वाले हैं तो पता चला महबूब अलैहिस्सलाम रब्बुल जलाल की सारी मखलूक़ात से अफजल भी है, सारी मखलूक़ात से आला भी हैं। रब्बुल जलाल ने जो मकाम व मर्तबा अपने महबूब अलैहिस्सलाम को अता फरमाया है, अपनी मखलूक़ात में से किसी और को वो मकाम व मर्तबा नहीं अता फरमाया। عندنا في اللغة العربية شيء اسمه جملة اسمية تتكون من مبتدأ وخبر، ماشي؟ يعني أنت تقول هذا البيت جميل، هذا الرجل صالح، هكذا. فهذا الخبر أو الجملة الاسمية هذه جملة بسيطة. كيف؟ ما معنى جملة بسيطة؟ يعني أنك تخبر عن هذا البيت هو جميل، تقول هذا بيت جميل. لكن إذا كانت هذا البيت فيه صفات مختلفة عن الجمال، مثلا كأن نقول في هذه المحلة البيوت 5 مرلة 10 مرلة 20 مرلة، لكن إذا كان هذا البيت مثلا 20 مرلة ما يسموها، إذا كان هذا البيت 5 كنال شيء مميز، صحيح؟ طيب هذه البيوت هنا في المنطقة لا يوجد فيها جاردن، قليل يعني. إذا كان فقط الجاردن 2 كنال يعني هذا أيضا شيء مميز، تمام؟ طيب إذا كان هذا مصنوع من حجر ليس كهذا الاسمنت العادي، لا، مصنوع من حجر خاص سبيشال، أرضيته مرمر من إيطاليا، فلا تستطيع أن تقول بيت جميل فقط وتكتفي. ماذا تقول؟ تقول هذا بيت جميل كبير فيه حديقة، أرضيته مرمر، جدرانه من الرخام، أثاثه كذا، الفنيتشر فيه كذا، تعدد أوصافه. لماذا؟ لأن أوصافه مختلفة، كل وصف منها يستحق أن يكون خبر مميز، ليس بيت عادي يعني كلر فيه جميل وجيد ومرتب، لا، هو ليس هذا، هو شيء مميز، في كل شيء هو مميز، مساحته، شكله، بناؤه، أثاثه، أرضيته، حيطانه، حديقته، كل شيء مميز. فلا تستطيع أن تقول بيت جميل وتسكت، لازم تقول بيت كبير جميل أرضيته رخام، أثاثه مستورد، أرضيته من المرمر كذا، حديقته كبيرة، لكي يستوعب السامع منك لماذا أنت قلت هذا الكلام. فسر هذا الكلام لنقول ما هو وجه الربط مع سيدنا محمد. शेख साहब ने एक मिसाल बयान की है और मिसाल का जो ताल्लुक़ है महबूब अलैहिस्सलाम की रहमत से वो फरमाते हैं कि बाद में बयान करता हूँ। पहले मिसाल समझें। एक घर बना, जो घर मसलन 5 मरले का या 10 मरले का बना खूबसूरत हो तो उसे कहा जाता है कि ये घर खूबसूरत है, और अरबी में उसके लिए कहते हैं हाज़ल बैतु जमील, ये घर खूबसूरत है। और एक वो घर हो जिसका रकबा 5 कनाल हो, 2 कनाल उसका गार्डन हो, उसमें जो पत्थर लगा है वो सारे का सारा इम्पोर्टेड हो, और उसमें जो कलर है वो बेहतरीन आला क्वालिटी का कलर हो, जो जिस मवाद से वो घर बना है, जो उसकी ईंटें हैं, जो सीमेंट सरिया वगैरह है वो भी अव्वल क्लास का हो, 1 दर्जे का हो, तो उस घर की अगर तारीफ़ करनी हो तो सिर्फ़ ये नहीं कहा जाएगा कि ये घर जमील है, हाज़ल बैतु जमील हो, ये घर खूबसूरत है। अगर घर छोटा हो, गार्डन वगैरह ना हो, लेकिन बना अच्छा हो तो कहा जाता है हाज़ल बैतु जमील। लेकिन अगर घर बड़ा हो, गार्डन भी हो और हर चीज़ उसमें
वन क्लास की इस्तेमाल हुई हो तो वहाँ पर उसकी हर वसफ़ को अलहदा करके बयान करना पड़ेगा। यूँ कहना कि पड़ेगा हादल बैत तो कबीर, ये घर बड़ा है और इसमें फ़ी हदीक़ा, इसमें एक बहुत बड़ा लान है, उसमें खूबसूरत फूल हैं और इसमें जो मटीरियल इस्तेमाल हुआ वो सारे का सारा वन क्लास है, अव्वल दर्जे का है। जो इसका संगे मरमर है वो इम्पोर्टेड है, जो इसमें कलर इस्तेमाल किया गया वो भी अव्वल क्लास का है। ये सारी चीज़ें वहाँ बयान करनी पड़ेंगी। जो इस तरह का घर होगा जो विला नुमा, उसकी ये सारे औसाफ बयान करने पड़ेंगे। सिर्फ ये कहने से बात नहीं बनेगी हादल बैतु जमील कि ये घर खूबसूरत है, बल्कि उसके औसाफ की तादाद और सारे के सारे औसाफ अलग-अलग बयान करने पड़ेंगे। ये मिसाल है, इसको अपने ज़हन में रखें। अब इसका इंतबाक किस तरह इस आया मुबारका के साथ होता है वो बयान। लिज़ालिका عندما يصف الله سبحانه وتعالى نفسه في آية الكرسي، كلنا نعرف آية الكرسي صحيح؟ الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. هذه آية الكرسي عبارة عن مبتدأ الله و9 أخبار. عدوا معي، احسبوا، قل لهم احسبوا معي. शेख साहब फरमा रहे हैं कि आयतुल कुर्सी आप देखें, उसमें रब्बे जुल जलाल ने अपने 9 औसाफ बयान किए हैं। अल्लाह, ये पहले अपना नाम लिया, उसके बाद फरमाया अल्लाह ला इलाहा इल्लहु अल हय्युल क़य्यूम। तो ये 9 औसाफ रब्बे जुल जलाल ने अपने बयान किए हैं, वो आपको गिनाने लगे, आप गिने ज़रा। 9 अखबार। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम, ला एक सही, ला ताख़ुज़ुहु सिनतुन वला नौम, लहु मा फ़िस समावाति व मा फ़िल अर्ज़, मन ज़ल्लज़ी यशफ़अु इंदहु इल्ला बिइज़निहि, यअलमु मा बैना अयदीहिम व मा ख़ल्फ़हुम, वला युहीतून बिशैइन मिन इल्मिही इल्ला बिमा शाअ, वसिअ कुर्सियुहु अस्समावाति वल अर्ज़, वला यऊदुहु हिफ़्ज़ुहुमा वहुवा अल-अलिय्युल अज़ीम। लिमाज़ा? मुब्तदा वाहिद و9 أخبار، لأن المخبر عنه لا ينحصر بوصف واحد. هذا الله، هذا الله له الأسماء الحسنى والصفات العليا، لا ينحصر يقول الله فقط لا إله إلا هو، فقط لا إله إلا هو الحي القيوم. لا، هو لا تأخذه سنة ولا نوم، هو له ما في السماوات وما في الأرض، هو من ذا الذي يشفع عنده، هو يعلم ما بين أيديهم وما خلفهم. كل خبر من هذه الأخبار هو خبر برأسه، لكن لأنه لا يكفي خبر واحد في وصف الله وفي إخبار عن رب العزة جل وعلا لعظمته، لذلك تعددت الأخبار. وهذا لا يوجد في اللغة العربية إلا في آية الكرسي، لا يوجد في كلام العرب لا قديما ولا حديثا ولا حتى في كل القرآن إلا في آية الكرسي. لماذا؟ لأنها تصف رب العزة، تخبر عن رب العزة، والإخبار عن العظيم لا يكتفى فيه بخبر واحد. كذلك رسول الله صلى الله عليه وسلم، وما أرسلناك إلا رحمة، لكن في موقع آخر يا أيها النبي إنا أرسلناك، هنا وما أرسلناك إلا رحمة، هنا إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم. لماذا؟ لأن رسول الله شأنه عالي، لذلك رسول الله لا ينحصر بخبر واحد، لا ينحصر بخبر واحد، جاءت أوصافه متعددة. كما نقول هذا يعني بيت كبير فيه حديقة مساحته جميلة موقعه مميز أرضيته مرمر كا. لماذا؟ لأنه لا تستطيع أن تستوعبه. الله لا إله إلا هو الحي القيوم، 9 أخبار، ورسول الله 8 أخبار.
مثال آپ کے ذہن میں ہے کہ ایک گھر جو نارمل ہو، عادی گھر ہو، اسے تو کہا جا سکتا ہے ھذا البیت جمیل، لیکن ایک گھر بڑا بھی ہو، اس میں باغ بھی ہو اور سارا میٹیریل بھی اول درجے کا ہو تو وہاں صرف ھذا البیت جمیل کہنے سے بات نہیں بنتی، وہاں پر اس کے اوصاف بیان کرنے پڑیں گے، بتانا پڑے گا کہ یہ کس طرح خوبصورت ہے۔ اسی طرح رب ذوالجلال نے آیت الکرسی میں اپنے 9 اوصاف بیان فرمائے۔ ایک اللہ لا الہ الا ہو، اس کے علاوہ کوئی اور الہ نہیں، وہ معبود ہے۔ الحی القیوم، وہ ہمیشہ رہنے والا ہے۔ لا تاخذہ سنۃ ولا نوم، نہ وہ سوتا ہے، نہ اسے نیند آتی ہے، نہ اونگ آتی ہے۔ یعلم ما بین ایدیہم، لہ ملک السماوات والارض، جو کچھ زمینوں آسمانوں میں ہے سب کچھ اسی کا ملک ہے۔ یعلم ما بین، من ذا الذی یشفع عندہ الا باذنہ، اس کی اجازت کے بغیر کوئی بھی اس کی بارگاہ میں سفارش اور شفاعت نہیں کر سکتا۔ یعلم ما بین ایدیہم وما خلفہم، وہ زمین و آسمان اور اس میں جو کچھ ہے سب کے بننے سے پہلے بھی سب کچھ جانتا تھا، سب کے بعد بھی سب کچھ جانتا ہے۔ ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء، جس کو جتنا بھی علم ملتا ہے وہ رب ذوالجلال کے علم کی خیرات ہے، رب ذوالجلال کے علم کا ایک قطرہ ہے۔ وسع کرسیہ السماوات والارض، اس کا جو اختیار ہے وہ زمین و آسمان سب پر محیط ہے۔ وہو العلی العظیم، وہ انتہائی بزرگ و بالا اور عظمتوں والا ہے۔ یہ رب ذوالجلال نے آیت الکرسی میں اپنے 9 اوصاف بیان کیے ہیں۔ کیوں؟ اس لیے کہ رب تعالیٰ کے اوصاف بیان ہو رہی ہے۔ رب تعالیٰ سے عظمتوں والی ذات اور کون سی ذات ہو سکتی ہے؟ جس طرح کہ ایک بڑے گھر کے اوصاف بیان کرنے ہو تو ایک لفظ میں بیان نہیں کیے جا سکتے، وہ تو رب الارباب ہے، ساری کائنات کا رب ہے، اس کے اوصاف سارے ایک لفظ میں کیسے بیان ہو سکتے ہیں؟ فرمایا کہ رب تعالیٰ نے آیت الکرسی میں اپنے 9 اوصاف بیان کیے۔ کیوں؟ اس لیے کہ ایک لفظ کے ساتھ سارے اوصاف نہیں بیان کیے جا سکتے۔ اسی طرح محبوب علیہ السلام کو رب ذوالجلال نے اتنی فضیلتیں دی ہیں۔ پہلے فرمایا کہ جو رحم کرنے والا ہوتا ہے وہ افضل ہوتا ہے۔ جب محبوب علیہ السلام ساری کائنات پر رحم کرنے والے ہیں تو ساری کائنات سے افضل ہے۔ اور کتنے افضل ہے؟ اتنے افضل ہے کہ محبوب علیہ السلام کے اوصاف بیان کرتے ہوئے بھی رب ذوالجلال نے محبوب علیہ السلام کے 8 اوصاف بیان کیے۔ اپنا وصف بیان کیا تو 9 اوصاف بیان کیے، محبوب علیہ السلام کے 8 اوصاف بیان کیے۔ کیوں؟ اس لیے کہ محبوب علیہ السلام کی اتنی عظمتیں ہیں، اتنی عظمتیں ہیں کہ کسی ایک لفظ کے ساتھ بیان نہیں کی جا سکتی۔ محبوب علیہ السلام کے متعلق رب ذوالجلال نے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔ 3 وصف یہ ہے کہ محبوب صلی اللہ علیہ وسلم ہم نے آپ کو گواہ بنا کر بھیجا، خوشخبریاں سنانے والا بنا کر بھیجا، ڈر سنانے والا بنا کر بھیجا۔ وداعیا الی اللہ باذنہ، رب تعالیٰ کی طرف اس کی مخلوقات کو بلانے والا بنا کر بھیجا۔ وسراجا منیرا، چمکتا ہوا سورج بنا کر بھیجا۔ وبشر المؤمنین بان لهم من اللہ فضلا کبیرا، اور مومنین کے لیے خوشخبری ہے کہ رب ذوالجلال نے مومنین پر اپنا بہت بڑا فضل فرما دیا محبوب علیہ السلام کو بھیج کر۔ یہ محبوب علیہ السلام کے 8 اوصاف بیان کیے ہیں۔ عرض کرنے کا مقصد یہ ہے کہ محبوب علیہ السلام کو رب ذوالجلال نے اتنی عظمتیں، اتنی فضیلتیں، اتنی وجاہتیں اور اتنی کرامتیں عطا فرمائی ہیں کہ محبوب علیہ السلام کے اوصاف کو بھی ایک لفظ کے ساتھ بیان نہیں کیا جا سکتا۔ محبوب علیہ السلام کی نعت کو ایک لفظ میں بیان نہیں کیا جا سکتا۔ ایک معمولی چیز ہو تو اس کا وصف ایک لفظ کے ساتھ بیان ہو سکتا ہے، لیکن جو چیز غیر معمولی ہو اس کا وصف ایک لفظ کے ساتھ بیان نہیں کیا جا سکتا۔ ونحن في ذكرى شهر المولد النبوي الشريف نستذكر مع حضراتكم هذه المناسبة العظيمة التي احتفل بها القرآن الكريم، احتفل بها القرآن الكريم وسجل هذا القرآن الكريم في قرآن يتلى إلى يوم القيامة،
أين نجد هذا؟ قال تعالى حكاية عن سيدنا عيسى: والسلام علي يوم ولدت. والسلام علي، يعني القرآن الكريم يسجل ميلاد سيدنا المسيح، يقول: والسلام علي يوم ولدت ويوم أموت ويوم أبعث حيا، لأن ولادته هي رحمة للعالمين في زمنه، للعالم في زمنه، وموته كان حادثة خطيرة جدا، وبعثه أيضا لأن له شأن في ذلك اليوم. وكذلك القرآن سجل ولادة النبي صلى الله عليه وسلم في آخر سورة التوبة، قال تعالى: لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم، شوف الأوصاف، حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. كبار أهل التفسير، كبار المفسرين، قالوا هذه الآية بشارة مولده صلى الله عليه وسلم، ونحن نريد أن نقارن بين آية بشارة الولادة النبي وآية بشارة وإخبار سيدنا عيسى بولادته. الأمر فيه فرق كبير. كيف؟ سيدنا عيسى عليه السلام الله سبحانه وتعالى حكى حكايته وهو في المهد، يعني لا زال بيبي، وتكلم بقدرة الله، قال: والسلام علي يوم ولدت، يعني هو يقول عن نفسه: والسلام علي يوم ولدت، فهو حكاية الله عنه يسجل مولده بنفسه النبي. لكن نبينا محمد قال تعالى في حقه: لقد جاءكم رسول من أنفسكم، يعني الله الذي أخبر بمولده صلى الله عليه وسلم، وشتان بين أن يخبر العبد عن نفسه بشيء وأن يخبر الله عنه بشيء، بهذا الشيء. سيدنا عيسى أخبر عن نفسه، قال: والسلام علي يوم ولدت، لكن رسول الله الذي أخبر، الله الذي تولى بشارة مولده، فقال جل وعلا: لقد جاءكم رسول من أنفسكم. महबूब अलैहिस्सलाम की अज़मतों के हवाले से बात चल रही है। आपने वो बात ज़हन में रखनी है कि आप सारे जहानों के लिए रहमत हैं, इसलिए सारे जहानों से अफजल भी हैं। यहाँ पर शेख साहब ने एक और नुक्ता बयान किया, फरमाते हैं कि हम कुरान मजीद का मुताला करते हैं तो कुरान मजीद सूरह मरियम में रब्बुल जलाल के एक बड़े बरगुज़ीदा और महबूब बंदे जनाब ईसा अलैहिस्सलाम की विलादत का तज़किरा है। विलादत का तज़किरा है, और वह विलादत का तज़किरा किस अंदाज में कि जनाब ईसा अलैहिस्सलाम पंगूड़े में हैं, आपकी वालिदा माजिदा जनाब सैयदा मरियम सलामुल्लाह अलैहा पर यहूदियों ने तोहमत लगाई, चूँकि आप बिन बाप के रब्बुल जलाल की ख़ास कुदरत से पैदा हुए। तो हज़रत जनाब मरियम ने जनाब ईसा अलैहिस्सलाम की तरफ इशारा किया, और जनाब ईसा अलैहिस्सलाम बचपने के आलम में पंगूड़े में बोलने लगे, और जो बोले वो क्या फरमाया वस्सलामु अलैया यौम वुलिदतु व यौम अमूतु व यौम उबअसु हय्या, क्या है मेरी वालिदा माजिदा पर तोहमत लगाने वालों, रब्बुल जलाल ने मुझे ये अज़मतें अता फ़रमाई हैं कि जिस दिन मैं पैदा हुआ रब्बुल जलाल ने उस दिन को भी सलामती वाला बना दिया। वो दिन भी सलामती वाला है जिस दिन मैं पैदा हुआ। ये हज़रत जनाब ईसा अलैहिस्सलाम की विलादत का तज़किरा है जो कि 16वें पारा में है, और दूसरे मकाम पर 11वें पारा में रब्बुल जलाल ने अपने महबूब अलैहिस्सलाम के मीलाद का भी तज़किरा किया है, और वहाँ पर तज़किरा किस अंदाज में है, फरमाया लक़द जाअकुम रसूलुन मिन अनफुसिकुम, कि ऐ लोगों तुम्हारे पास रब्बुल जलाल की तरफ से अज़ीमुश्शान रसूल आ गया। अब जनाब ईसा अलैहिस्सलाम विलादत की ख़बर दे रहे हैं, और फरमाया यौम वुलिदतु, जिस दिन मैं पैदा हुआ,
यानी अपने मीलाद की ख़बर ख़ुद दे रही है, अपने मीलाद की ख़बर ख़ुद इरशाद फरमा रहे हैं जिस दिन मैं पैदा हुआ। लेकिन महबूब अलैहिस्सलाम की विलादत की ख़बर रब्बे ज़ुल जलाल अता फरमा रहा है। फरमाया लक़द जाकुम रसूलुम मिन अनफुसिकुम, ऐ लोगो तुम्हारे पास मेरा महबूब आ गया। महबूब अलैहिस्सलाम के मिलाद की ख़बर रब्बे ज़ुल जलाल अता फरमा रहा है। जनाब ईसा अलैहिस्सलाम अपने मिलाद की ख़बर ख़ुद दे रहे हैं। तो ज़रा गौर कीजिए, एक बंदा है जो आता है और कहता है कि मैं आ गया हूँ, आपके सामने जो उसकी वैल्यू होगी वो आप समझते हैं, और एक बंदा वो है कि जिसके आने का आपको इंतज़ार हो, जब वो आए तो गली में नारे लगने शुरू हो जाए, और नारे लगाने वाला सबसे गली का सबसे बड़ा बंदा हो, तो उसके आने में और पहले बंदे के आने में फ़र्क तो होगा ना। बिला तशबीह व तमसील जनाबे ईसा अलैहिस्सलाम जब आए तो कहा मैं आ गया हूँ, और जब जनाब रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ़ लाए तो रब्बे ज़ुल जलाल ने ऐलान फरमाया और फरमाया लोगों तुम्हारे पास मेरा रसूल आ गया। यही फ़र्क है। वअयज़न نختم بهذا الحديث الذي رواه لنا أصحاب السنن من 10 طرق ليس فيها طريق ضعيف، كله ما بين صحيح لغيره أو حسن، مثل ملا حسن. ليس فقط الله بشر بولادة النبي بل الأنبياء أيضا. كيف؟ يقول النبي صلى الله عليه وسلم ألا أخبركم بأمري، يعني هو النبي يخبرنا عن مولده صلى الله عليه وسلم. كيف كان مولده؟ مولده ليس ولادة عادية، مولده غير الكون، فمنكم مؤمن ومن كافر، تمام؟ هذا الكون كله يا مؤمن بمحمد يا كافر بمحمد، لا يوجد شيء آخر. فالنبي يقول أنا دعوة أبي إبراهيم، وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك. هذه دعوة سيدنا إبراهيم. وبشارة أخي عيسى يأتي من بعد اسمه أحمد، وبشارة أخي عيسى. ورؤيا أمي رأت حينما حملت بي أنه خرج منها نور أضاءت منه قصور الشام، وكذلك أمهات الأنبياء يرينا. هنا أريد أن نركز على نقطة واحدة، لأن بعض الجهلة يثيرون أن والدي النبي صلى الله عليه وسلم استغفر الله كفار وهم في النار. لا حول ولا قوة إلا بالله. هذا الذي أرسله الله رحمة للعالمين، ما وسعت رحمته والديه، وهو الذي نزل عليه قوله تعالى وبالوالدين إحسانا. هل يعقل أن النبي الذي يقول سأشفع لأهل الكبائر من أمتي يشفع للخمارين، يشفع للقتلة، يشفع لكل صاحب كبيرة، ادخرت شفاعتي لأهل الكبائر من أمتي، لا يشفع لوالديه؟ ووالداه قد ماتا قبل البعثة، فمن أين يأتي الكفر؟ لكن انظروا إلى الحديث، قال وكذلك ورؤيا أمي رأت عندما حملت بي أنه خرج منها نور أضاءت له قصور الشام، وكذلك أمهات الأنبياء يرين. هذه كرامة. أولا النبي هنا يخبر عن علم غيب، هو طفل ماتت أمه، من أخبره؟
من أخبره؟ الله أخبره بهذا الغيب. طيب هذه الأم التي استبشرت بولادته خرجت منها نور، هذه كرامة. لماذا؟ لأنها رأت هذا الشيء، رأت بشارة، رأت رؤيا اشتركت فيها مع اثنين من المرسلين، سيدنا إبراهيم رسول وسيدنا عيسى رسول، ومن أولي العزم أشرف المرسلين. اشتركت معهم امرأة لا هي نبية ولا هي وصية ولا هي رسولة. فهذا الاشتراك مع اثنين من الأنبياء المرسلين على أي شيء يدل على رفعة السيدة آمنة، وأن هذه كرامة، والكرامة لا تحصل إلا لولي. إذن والدة النبي هي من الأولياء، لأنها حدثت لها هذه الكرامة. وأي كرامة التي تحبل بخير الخلق سيدنا محمد صلى الله تعالى عليه وسلم. إذن والدة النبي صلى الله عليه وسلم لا شك ولا ريب أنهم مسلمون. وقد صنف الإمام أحمد رضا في الهند رسالة ماتعة جدا اسمها شمول الإسلام لأصول الرسول الكرام. شمول الإسلام لأصول الرسول الكرام. وعندما قال النبي وكذلك أمهات الأنبياء يرين ولا توجد أم لنبي كافرة، فإذا كانت لا توجد أم لنبي وهي كافرة فما بالك بأم خير الأنبياء؟ فما بالنا بأم خير الأنبياء؟ لا شك أنها مؤمنة، بل إنها ولية من أولياء الله الصالحين، لأنها حدثت لها هذه الكرامة. سبحان اللہ. شیخ صاحب فرماتے ہیں کہ محبوب علیہ السلام کا میلاد پاک اتنی عظمتوں والا میلاد ہے کہ صرف رب ذوالجلال نے اس کا تذکرہ نہیں کیا، بلکہ جو رب ذوالجلال نے محبوب علیہ السلام سے پہلے اپنے انبیاء و رسول اس دنیا میں بھیجے، ان کو بھی یہ حکم دیا کہ آپ نے اپنی امت کے سامنے میرے محبوب کے میلاد کا تذکرہ کرنا. اور رب ذوالجلال کا ہر نبی محبوب علیہ السلام کی آمد کی خوشخبریاں سناتا ہوا اور مجدے سناتا ہوا اس دنیا سے تشریف لے کر گیا. یہ بات ایسے نہیں کر رہے، فرماتے ہیں کہ محبوب علیہ السلام کی حدیث مبارکہ ہے جسے 10 محدثین نے روایت کیا ہے، اور 10 کے 10 طریقے یعنی 10 کی 10 سندیں ہی قوی ہیں، ایک سند بھی ضعیف نہیں ہے. محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ اے میرے صحابہ سنو، میری عظمتوں کا اظہار کب سے شروع ہے. اے میرے صحابہ انا دعوت ابی ابراہیم، جب میرے والد ماجد جناب ابراہیم علیہ السلام اس دنیا میں تشریف لائے تھے تو وہ بھی میری آمد کی دعائیں کرتے رہے تھے. وبشارت عیسیٰ، جب جناب عیسیٰ علیہ السلام اس دنیا میں نبی بن کر جلوہ گر ہوئے تھے تو وہ بھی میری ہی خوشخبریاں سناتے رہے تھے. میری عظمتوں کے چرچے اس وقت سے جاری ہیں. اور فرمایا کہ میری ولادت کوئی عام ولادت نہیں ہے. جب میں اپنی والدہ ماجدہ کے شکم اطہر میں گیا، میری والدہ ماجدہ کے لیے اس وقت اتنے انوار و تجلیات ظاہر ہوئے کہ ان انوار کی روشنی میں میری والدہ ماجدہ نے مکہ المکرمہ میں شام کے محلات کا مشاہدہ کر لیا. یہ محبوب علیہ السلام کی عظمتیں اور یہ رفعتیں اور یہ وجاہتیں ہیں رب ذوالجلال کے ہاں کہ محبوب علیہ السلام کا میلاد پاک جس طرح آپ کی ذات بے مثل و بے مثال ہے، اس طرح کائنات میں کسی اور کی ولادت بھی محبوب علیہ السلام کی ولادت جیسی نہیں ہے. کون اس طرح کس کی ولادت ہو سکتی ہے جس کی ولادت کے متعلق رب بھی خبریں دے، 1,24,000 انبیاء کرام بھی خبریں دے؟ کس کی ولادت ایسی ہو سکتی ہے
کہ جب وہ اپنی ماں کے پیٹ میں ہو تو ماں کے انوار و تجلیات کا عالم یہ ہو کہ بیٹھی مکہ میں ہو اور دیکھتی شام کے محلات کو ہو، یہ محبوب علیہ السلام ہی کی ذات ہے۔ اور یہاں پر شیخ گرامی نے ایک اور بات کی طرف ہماری توجہ وہ کروائی ہے، عقیدے کی بات ہے، اس کو بھی اپنے دامت میں سمیٹ کر لے جائیے اور اپنے قلوب و اذہان میں اس کو محفوظ کر لیجئے۔ فرماتے ہیں کہ بعض لوگ بکواس کرتے ہیں کہ محبوب علیہ السلام کے والدین کریمین معاذ اللہ وہ مسلمان نہیں تھے، کافر تھے۔ اب ذرا بتاؤ کہ جو سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا مکہ میں بیٹھ کر شام کے محلات کا مشاہدہ کر رہی ہیں، وہ کافرہ ہو سکتی ہیں؟ وہ تو رب ذوالجلال کی ایک کامل ولیہ ہیں۔ یہ آپ کی کرامت ہے کہ بیٹھی مکہ میں ہیں اور دیکھتی شام کے محلات کو ہیں۔ ذرا بتاؤ کہ کوئی کافر بھی رب ذوالجلال کا ولی ہو سکتا ہے؟ ہرگز ایسا نہیں۔ وہ جناب سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا کہ جو محبوب علیہ السلام خیر البریہ کی والدہ ماجدہ ہے، ساری کائنات سے افضل ہستی کی والدہ ماجدہ ہے، اور وہ محبوب علیہ السلام جو فرماتے ہیں کہ شفاعتی لأہل الکبائر من امتی، کہ میں اپنی امت میں جو کبیرہ گناہ کرنے والے ہیں ان کی شفاعت کروں گا۔ وہ محبوب صلی اللہ علیہ وسلم جو شرابیوں کی شفاعت کریں، جو قاتلوں کی شفاعت کریں گے قیامت والے دن، جو بد کرداروں کی قیامت والے دن شفاعت کریں گے، وہ محبوب علیہ السلام کیا اپنے والدین کی شفاعت نہیں کریں گے؟ اور جس کی محبوب علیہ السلام کی شفاعت کریں گے کیا وہ بھی کافر ہو سکتا ہے؟ اس لیے یہ یاد رکھیے کہ محبوب علیہ السلام کے جملہ آباء و امہات جناب آدم علیہ السلام سے لے کر جناب عبداللہ تک، اور جناب اماں حوا علیہ السلام سے لے کر جناب سیدہ آمنہ تک، سارے کے سارے رب ذوالجلال کے یا نبی ہیں یا ولی ہیں، یا رب ذوالجلال کے اولیاء میں سے ہیں یا انبیاء میں سے ہیں۔ اس لیے کسی بد زبان کی بد زبانی تمہارا عقیدہ خراب نہ کرے۔ محبوب علیہ السلام کے سارے آباء و امہات الحمدللہ رب ذوالجلال کے کامل برگزیدہ انبیاء میں سے ہیں یا اولیاء میں سے۔ اللهم صل وسلم وبارك على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه أجمعين۔ قال نبينا المكرم صلى الله تعالى عليه وسلم: أفضل ما قلته أنا والنبيون من قبلي لا إله إلا الله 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 لا
إلا الله لا إله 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 إلا الله سيدنا محمد رسول الله لا إله صلى الله تعالى عليه وسلم عليها نحيا وعليها نموت وعليها نبعث إن شاء الله من الآمنين. من قال الله وفي قلبه الله فمعينه وحافظه وهاديه وكافيه وشافيه هو الله. الله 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 علينا الثانيات الوداع الله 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 وجب الشكر علينا هذا لله داعي الله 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 أيها المبعوث فينا جئت بالأمر المطاع الله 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 جئت شرفت العوالم مرحبا يا خير داعي الله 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 سارت إليه الحوادي بين القرى والبوادي الله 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 يوما ينادي المنادي إلى الشفاعة تقدم الله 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 طوبى لأهل المدينة قد شرفوا بنبينا الله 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 به توسل أبونا من زلة وتندم الله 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 دائم الله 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 حي الله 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 رحمن الله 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 هادي الله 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 كافي الله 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 شافي الله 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 يا هو الله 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 الباقي ونحن الفانون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم
بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم آمنت بالله صدق الله العظيم الفاتحة. سورة فاتحة. الحمد لله. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على نبي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتيم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله في كل لمحة ونفس بعدد كل معلوم لك يا الله. اللهم ببركة الصلاة على حبيبك المصطفى اجعلنا بالصلاة على نبيك من الفائزين وبسنته عاملين وعليه من المصلين ولروضه الكريم من الزائرين ولا تحل بيننا وبينه في القيامة مولانا رب العالمين حتى تدخلنا مدخله وتوردنا حوضه وتسقينا من يده شربة لا نظمأ بعدها أبدا برحمتك يا أرحم الراحمين. اللهم ببركة هذه الساعات المباركة وهذا المجلس وما تلي فيه لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا كربا إلا نفسته ولا عسيرا إلا يسرته ولا مريضا إلا شفيته ولا مبتلا إلا عافيته ولا حاجة من حوائج الدنيا لك رضا ولنا فيها صلاح إلا عنتنا على قضائها يا أرحم الراحمين. اللهم أعد علينا ذكرى ميلاد حبيبك المصطفى أعواما عديدة وأزمنة مديدة يا أرحم الراحمين. ربنا تقبل منا واقبلنا وعافنا واعف عنا وسامحنا وتب علينا أجر ألطافك الخفية في أمورنا وأنزل الرحمة والسكينة علينا واجعلنا ممن سبقت لهم منك الحسنى بحرمة من كملته خلقا وخلقا وبحرمة القرآن العظيم وبحرمة عبادك الصالحين. تقبل ما قدمناه وثواب سورة الفاتحة. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. शेख साहब सलाम बड़ा खूबसूरत पढ़ते हैं तो शेख साहब से अर्ज करते हैं। يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك طلع البدر علينا من ثنيات الوالد
وجب الشكر علينا ما دعا لله داعي أيها المبعوث فينا جئت بالأمر المطاع جئت شرفت المدينة مرحبا يا خير داعي يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك أنت حب الله طه نلت فضلا لا يضاهى ولك الفخر تناهى جل من صلى عليك أنت شمس أنت قمر أنت نور فوق نوري أنت إكسير وغالي أنت مصباح صدوري يا حبيبي يا محمد يا عروس الخافقين حوضك الصافي المبرد وردنا يوم النشور يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك طوبى لأهل المدينة قد شرفوا بنبينا به توسل أبونا من زلات وتندم يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك اللهم صل وسلم وبارك على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه أجمعين اللهم شاف مرضانا وعاف مبتلانا وارحم أمواتنا واقض حوائجنا واستر عيوبنا وفرج كربنا واختم بالصالحات أعمالنا وآجالنا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.